السلام علیکم، میں ابرار احمد اپنی نگری چینل تھوں۔ تے اج اساں دلر نے مقام پر ہاں، جتھے سرکار حضرت میاں محمد عالم صاحب دلر شریف وچ عرس مبارک ہوئی رہیا۔ تے اتھے تقریباً جڑا نا لوک آئی رہے نا اپنیاں منتاں گھنی تے۔ اے وی تساں کی دسنے آں، ڈالیاں وغیرہ، ڈھول شول وی آئی رہے ہیں، دھمالاں شمالاں وی بانے، بانگڑے شانگڑے وی، اے وی تساں کی دسنے آں۔ تے نال بقایا ویو وی بنانے آں۔ بن لنگر شریف نا دسنے آں تساں کی۔ تے نال کوئی لوکاں کولوں وی انٹرویو وغیرہ گھننے آں، نیچے جلنے آں۔ اے وی تساں کی ویڈیو بنائی دسنے آں۔ اللهم صل على سيدنا محمد، اللهم صل على سيدنا۔ دیری ہوئی گئی۔ او ریل ہے پچھے کھلتی ہوئی، جیہڑے جھولے نے، انہاں نے آخر کرتے ہیں، انہاں نال بھی گل بات کرنی۔ پیر کوٹ، نابلہ کوٹ، میرالیا شریف، پیر باغ، چناہ شریف، کوٹلی، مطلب، یعنی کہ پورا آزاد کشمیر، پورا آزاد کشمیر دے پھرنے آں۔ یعنی کہ تتا پانی ہو گیا، نبیال ہو گیا، تے اس طرح دے جتنے بھی اورے پر علاقے نے، سارے پاسے نمائشاں تے میلے شیلے، یعنی کہ جشن بہاراں پورا پورا جائی دا۔ الحمدللہ بچیاں نا روزی لب جاندی ہے، ٹائم پاس ہو جاندا ہے۔ جیڑا نصیب چ روزی ہووے لبنی لبنی۔ بندے نا 60 روپے ٹکٹ۔ 50 روپے ٹکٹ۔ ریل نا۔ جب نکلی۔ فیکٹری ہوئی گئی اور پریں جیڑا نا ریل وی اور اس نال جانا شروع کرنے ہیں۔ انہاں موجود ہیں نعمان مغل آفیشل صاحب، انہاں کولوں پچھنے، انہاں نا ایک یوٹیوب چینل ہے، نعمان نام ہے۔ جی بالکل۔ نعمان آفیشل نام ہے۔ جی بالکل۔ ٹھیک ہے۔ کیا کوئی تساں کوئی ساڑی ویڈیو وغیرہ بنائی ہونی ہے؟ جی بالکل، کوریج کیتی ہے اور سونے بہت ہی شکر گزار ہاں کہ تساں اساں علاقے چ آئے ہو اور کوریج کری رہے ہو۔ ماشاءاللہ، میں کتنے دیر تو تکی رہیا تساں جیڑا نا، جیڑا دیش باہر کوریج کری رہے ہو۔ اتنا سندر کہ سالانہ عرس مبارک کے موقع پر اتنا زیادہ رش ہے، عوام آئی رہی ہے، جائی رہی ہے اور کافی زیادہ گہما گہمی ہے، اس طرح دکاناں وغیرہ لگی ہے، کافی زیادہ مزہ آئی رہیا اور جیڑا نا پولیس بھی خاص کری لنگر وغیرہ نا خصوصی انتظام ہے اور کافی زیادہ اچھا ماحول بنتے ہیں، صفائی نا پولیس بھی خاص خیال رکھتی ہے۔ ہاں بھائی، میں تکیا جس طرح پچھلے سال اس رونق ہوئی، اس سرکار کی وجہ سے جیڑا خاص طور تے اس وجہ سے تھوڑا جہا لوگ کوئی سا آ گیا ہے، رونق وغیرہ نہیں ہونی۔ رونق تھوڑا جہا گھٹی ہے۔ جی بالکل، کافی زیادہ عوام جیڑے نا، کوئی نہ داڑھیاں سٹی ہونی نا، اپنے سلام سکے ہونے، انہاں ہر صورت جیڑا نا اپنی داڑھیاں چاڑھنی ہونی ہے۔ لیکن پہلے ایسے کہ بندے ٹوپیاں ماری سکنے، پھر انہاں آخیا چلو ماری سکنے، جیسا کہ ویڈیو وچ آواز دے رہے سی، ڈھول وغیرہ جیڑا کہ کیا بڑی اے بھائی نا اپنے، انہاں نے یوٹیوب چینل ہے، تے اس کی سبسکرائب کرو تاں میرا بھی جانا نا، یہ رونا میلہ دسنے آں، جیڑی عوام، چھوٹا گلاس پیے، بڑا پیے بھیا۔ لالا جی، تہاڈی اکھاں دے سامنے نمبو دے چینی دے ڈھیر لگے پے نے۔ لالا جی۔ مہمان اے بھی آئے ہوئے نے، تے میں انہاں نال گل بات کرنا اپنا۔ وعلیکم السلام جی۔ سردار لالا دسو کہ جناب جس طرح پچھلے اس پر کوئی فرق ہے؟ تھوڑا فرق ہے، نہیں محسوس کیتا کہ جس طرح سرکار نے تھوڑا جہا فرق ہے۔ لوگ گھٹ آئے اس پاسے کہ آنے کا ڈھول نہ بجاؤ۔ ہن ڈھول شروع ہوئی گیا، ٹائم دا وقت بڑا ہو گیا۔ انہاں نال بھی گل بات کرنی ہے، نالے کوئی ناں شاں پچھنے آپ۔ اللہ دی مہربانی دے نال جتھے بھی جاندے نے، اپنے ناں دے جھنڈے گڈ کے آندے نے۔ اس پچھلے سال بھی انہاں دی طرفوں تمام میرے دوستاں، میرے بھائیاں نوں، سجنا بیلیاں نوں، جٹاں زمینداراں نوں، سکھ بھائیاں نوں، دکانداراں نوں، گوانڈیاں نوں، ملکاں زمینداراں نوں، السلام علیکم۔ میری آس تے کسے قدم پیا، تیرے ناں نوں شرماں ساریاں نے، تیری مستقبل دے نال مینوں تم پرا اڈاریاں ماریاں۔ اپنے بھی جینا تے جینا کسے واسطے، جین دا بل سکھنا ہے۔ ایک شہر دے تے زندگانی دل زمین تے رہن دا بل سکھنا ہے۔ زخم اپنے دے ٹانکے ولیڑ کے پھٹ غیر دے سین دا بل سکھنا ہے۔ ماشاءاللہ، اس کو زیادہ دوبالا رونق ہے۔ عوام اتنی چاہی رہی ہے سرکاراں کی کہ کوئی شمار نہیں کیتا جاتا۔ ٹھنڈی ٹھنڈی ٹھار پیو، ہاضمے دار پیو، اک واری پیو تے بار بار پیو۔ آئی گرمی دی بہار ہے، چنگی بڑی مزیدار ہے، اک واری پیو بھائی جان ٹیکے نارے۔ آ جڑے دوست رات کنجی پی رہے نے، انہاں کولوں پچھ لو تے سردی کر کے پھر پیو۔ پھر بھی خوشی نا اظہار کرے، لوگ بہت خوبصورت، اچھا، عوام آئی رہی ہے، لنگر کھا کے جا رہی ہے، کوئی امن سکون نال، کوئی ایسی ادھر چاچا جی آ رہے پے، ایک بڑا گلاس ادھر دیو جی۔ ادھر بھائی صاحب موٹر سائیکل تے آ رہے پے، ایک بڑا گلاس ادھر دیو۔ اور سامنے ایک بچہ بھجا تے، ایک چھوٹا گلاس ادھر دیو۔ ادھر بھائی رمضان ملڈر سینٹر والا آ رہا پیا۔ جی، حضرت صاحب نال بھی کوئی گل بات کرنے آں۔ ایک بھائی رمضان صاحب نوں ادھر بینچ تے باؤ بھائی۔ بھائی رمضان صاحب ادھر بینچ تے آ کے آزاد کشمیر دی ونڈ تے جا رہا۔ کسے میرے دوست بھرا نے کسے قسم دی ریکارڈنگ کروانی ہوئے، رمضان میوزک سینٹر والے نال رابطہ کریں۔ کورونا کی وجہ سے انہاں کول ہر قسم دی ریکارڈنگ مل سکدی بھائی جان۔ یہ دوستو، تکی رہے ہو جیڑی یہ ریل جی ہے، یہ بھی نپائی رہنی ہے۔ اتھے بھی جیڑے نا، یہ بچے، بوڑھے، جوان سب جنے تے خوش ہونے، شغل میلہ جانا انہاں۔ اتھے سارے تقریباً اتھے دلڑ میاں صاحب جیڑے نا، جیڑے سرکار، جیڑے دنیا تو وصال کری گئے نا، انہاں نی وجہ تو جیڑا نا رونق تھوڑی گھٹی گئی ہے۔ او چیز نہیں جس طرح پہلے سی، لیکن پھر بھی جیڑا نا اس نے باوجود بھی جیڑا نا ٹھیک ہی ہے۔ سرکار میاں آفتاب صاحب جیڑے نا دنیا تو پردہ کری گئے نا، انہاں نی وجہ تو رونق میلہ گھٹ ہی ہے، پر پھر بھی جیڑا ٹھیک۔ اور ٹھنڈا کھا کے جانا ہے، دعا کرنے ہیں۔ اچھا، بھٹی صاحب، بھٹی آفتاب صاحب نے بھائی نال موجود ہے۔ جیڑا تکی رہے ہو، انشاءاللہ اچھا ہے۔ اور میٹھا لین نال تعاون بھی کرنے نے۔ بڑی مہربانی لوکاں نی ہے۔ بہت شکریہ دوستاں۔